نوروز اڃا تائين رابطو نه ڪيو آ. يونيورسٽي به اچڻ ڇڏي ويو آ. فون نمبر به بند، شايد تبديل ڪري ڇڏيو اٿس. ڪيئن ڪيان، ڪٿي ڳوليانس؟ سندس ڳوٺ وڃان، پر ڳوٺ ته ڏٺل ئي ناهي. پڇا ڪندي ڪندي پهچي ويندس. ڳوٺ جو نالو به ته ڪڏهن ناهي پڇيو. ڪيئن پهچندس ڀلا؟ ڪاش! نوروز سان ويجهڙائي به نه ٿئي ها. هاڻي ته من جي رنگين ڪائنات ۾ پن ڇڻ اچي وئي آ. سڄي عمر سک پائي نه سگهندس. ڏک ۽ ڏک رهندا. فضا، فضا. تنهنجي اکين ۾ لڙڪ؟ جهلڪين ۾ مان ڪٿي رني آهيان، مان ته منهن ڌوئي آئي آهيان. سمجهان ٿو فضا، منهنجي ڪري ڏکي آهين، مون توکي ڪافي رنجايو آهي. تنهنجي ڪري دکي نه آهيان. ڏک ته پنهنجو جو ڪبو آهي، تون وري منهنجو ڪهڙو پنهنجو آهين. فضا، مان پشيمان آهيان، پنهنجي پنهنجي روش جي ڪري. پنهنجي ندامت پاڻ وٽ رک. فضا، مان واعدو ٿو ڪيان، پڪو واعدو ٿو ڪيان، آئنده مان توکي تنگ نه ڪندس. پليز شاهد، پليز، هليو وڃ هتان، ٻيهر مون سان ملڻ جي ڪوشش نه ڪجان. فضا، فضا ملڻ کان سواء منهنجو من ماندو هوندو آهي. پليز فضا، پنهنجي دل مان ان نفرت کي ڌڪار. مان توکي هٿ ٿو ٻڌان، مان توکي هٿ ٿو ٻڌان. شايد نه ڪندي نفرت شايد مان هن کي سمجهائي ڇڏيو آ. تون وڃي بندوبست ڪر نڪاح جو. مون کيس مڃائي ورتو آ. توهان کي لائون لاهڻيون آهن. ٺيڪ آهي ماسي، ٺيڪ آ. هيء منهنجي لاش سان لاء لهندو امي. هوشدار فضا، جيڪو مان فيصلو ڪيو آ، اهو توکي هر حال ۾ مڃڻو پوندو ۽ تنهنجي شاهد سان شادي ٿيندي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.